تگ همین چنار همه ما به دنیا آمدیم. در این خانه کلان شدیم. یکی از بهترین جوانان همین دهه به شمار میرفت. ما در همین مکتب 7 سال با خطی احمدشاه الفاتشاه یک جای مکتب خوندیم. 2 سال دیگه در همین اسکل چیز خوندیم. زورلا شهیدی رکتور بود. مادرشون از اولاد چارلز سولمک بود. چارلز سولمکی خطی اکا شریف جورایف در فستیوال آزمون‌های کلانی که از تاجیکستان در مسکو سابق SSR دعوت میشدن اون در اونجا اشتراک میکرد. این قشلاق معرکه میشه در معرکه جشنی اشتین میگرفت. عزیز افسر شوق بلند داشت. عموما کورس مو کورس عجایب ترینی همین روی دانشکده هنرهای زیبا بود. حق جوی و حق پرست بود و واقعا هم سروری را به میلان به مشکلات به عهده داشت. در صحنه چگونه بودن، در حیات هم همین گونه بودن. بسیار صمیمی بودن. یک جوان قامت بلند، زیبا، صدایش بسیار هم عجایب، ارزنده. با رحمتی طاهر صابرов کار کردن این کاری هزیل نبود. در فیلم عشق و شمشیر به نهایت خوب پیاده شده توانست. اما همون مکتب نمایشکاری که در تئاترهای خلقی هست، این من از کجا آمدم، احمدشاه همون از خود نیست کرده توانست در اول. خوبی خصلت اکتوری احمدشاه الفاتشاه در آن است که او پیوسته جویندگی دارد، مهر نسبت بر کس. این قیمتترین خصلت هنرمند است. ما در یک اویلای کلان شدیم که ما آزاد بودیم. پدر من یک بار یک کلمه گپ میگفت، ما الکی از نگاه پدر میفهمیدیم که پدر ما را چی گفتن میخواهد. بدخشان تنها دیاری کوه و سما و فلک، لانه عقابان بلند پرواز و شاهین‌های شکاری، آزاد پلنگان قله‌های سفید و چراگاه پرمشاخ و ارخر و نخجیرهای فراری، لازر و در و گوهر و مرجان سینه‌های کوه و پهنا و عمق دریا نیست. بدخشان مکانی است که جز این همه شور و شر و بیر و بر از ذات انسان نیز بسا پاکیزه نژادان با آب و خاک پرفیض خویش پرورده که نسل انسان از آن بسا سپاسگزار و ثناآور است. کم نیستند این افراد اگر نام ببریم که جز سخن را به درازا کشیده. گروه ایجادی ما امروز رهسپار و روانه این استان کهندیار که همنشینان مه و همتباران خورشید نیز مینامندشان گشته و مرام نه سیر و سیاحت این همه فسانه ها بل آشنایی و کشف دنیای کودکی قهرمان نوبتی رسالت می باشد. مکان ستودنی ما درواز است و قهرمان امروزه ما فرزند همین دیار، دیاری که دروازه‌اش همیشه باز است و دیدار گرم دارد به سوی همه مسافران و راهگذران و مهمانان، احمدشاه الفاتشاه. در ناحیه درواز ما از پذیرایی خوب خاندان الفاتشایف‌ها برخوردار گشتیم. احمدشاه الفاتشاه
зодаи ана ҳамин деҳаи зебоманзари Кеврон аст, ки аз канори он руди Панҷ бо ҳама шӯру хурушаш убур мекунад. ва ин санна дар тақвим ба 3 сентябри соли 1945 рост омадааст. хонаводаи Улфатшоҳ ки ном ба номи авлоди онҳост дар ин минтақа, 2-3 насл қабл аҷдодашон шоҳгадоном равшанфикре аз гӯшаи дигари Бадахшон, яъне диёри Ишкошим ба Дарвоз кӯч баставу инҷо сукунат ихтиёр намудааст. аслан бобоёи мо шоҳгадо, шоҳкабир ривояту гапи ҳамин мардуми қишлоқ мо ҳаст ки ва онҳо мегуфтанд ки мо аз ноҳияи Ишкошим аз баски уҷа ҳаво сард буд бо амри тағдир кӯчида ба Дарвоз омаданд ва дар ҳамин қишлоқи Кеврон ҷои муқимӣ истоданд ки ва он шоҳгадо як шахсияте буд ки бо номи тахаллуси би шоҳгадо мегуфтанд ва заминдори калони ҳамин водӣ буд. ва аз он падари мо акн ба дунё омадан, ду кас аз вай буданд, Кишваршоҳу Улфатшоҳ, падари мо. акн падари мо баъд аз падарш мана ҳаминҷа ҷои истиқомат гирифтанду ва дар оила мо 8 писар ба дунё омадем, як духтар. дар байни мо якта духтар буд. ва ҳар лаҳзае ки буд ин акомон бо ҳама хислату рафтору гуфтору азхурдиаш аз дигарон мо фарқ мекард. кӯдакии Аҳмадшоҳ содаву маъмулӣ буд. мисли ҳама бачаҳои кӯҳистон, афтону хезон дар гармову сармо қадқади ин дарё дунболи раммаву кори саҳро, себи сурху сероб дар даст ва сархуш аз бозиҳои барраҳои шӯху бузичаҳои маст, аммо ин танҳо овони бачагӣ буд. чун Аҳмадшоҳ зуд камол ёфт ва пайкару бару ёлаш симои паҳлавонеро падид овард, миёни ҳамсолонаш зуд ба чашм мерасид, зеро дигар ҳамнаслон пеши ӯ дар ҷусса кеҳтарӣ доштанд. мо дар ҳамин мактаби ба номи Маяковский мактаби 7-сола буд. 7 сол якҷоя ба қатъи Аҳмадшоҳи Улфатшоҳ якҷоя мактаб хондем. дар давоми ҳамин хониши худмон рости гап ба хела муваффақиятҳо ноил шудем. дар вақти мо мехондем, рости гап Аҳмадшоҳи Улфатшоҳ зеҳнаш аз ҳамаи монда нисбатан зиёдтар хубтар буд. фаъолияти корӣ дошт. нисбатан ба мо тануваишам бақваттару бузбалатар буд. мо ки меомадем ҳамин 3-4 соат дарс ки мехондем, баъди дарс ҳамин мебромадем дар ҳамин саҳни мактаб, ҳамин майдонча буд. дар ҳамин майдонча фақат ҳолмо гӯштигирӣ буд. ҳамин баъдай ҳамун перерив мешуд, баъдай перерив яксара медавидему гӯштигириро сар мекардем. чанде гӯшти мегирифтем, шалпар мешудем. аммо ҳафсалаи ин бачаи қавипайкарро майдондориву гӯштингирӣ не, бал сурудхонӣ ва навозандагӣ бештар ҷалб намуд, чаро ки дар рагу пӯсти ӯ хуни санъаткорӣ мешорид. ва пас аз пурсупос пайдо гашт ки Аҳмадшоҳ ба маҳаллихони номдори ин диёр Чол Сулама, хонандаи суруди овозадори дарраи Камароб, пайванди хешутаборӣ доштааст. Чол Сулама ки қатъи Ака Шариф Ҷураев дар давраш дар фестивал озмунҳои калоне ки аз Тоҷикистон дар Москов дар собиқ СССР даъват мешуданд, он дар онҷа иштирок мекард. тағомон яке аз ҳофизҳои баландтарини Тоҷикистон буд. ба як гуфтае мегуфтанд, вақте суруд мехонд, дар гӯшаки дутораш булбул шида гуфта як гап буд. ҳамин аямо авлод якта монд.
خیلی دیگر سرودخوانی را گرفت، مکتب و کروژاک‌های هوسکاری به فعال بود، در ناحیه می بردن. همین خطی صنف 7 تمام کرد دیگر. پس از ختم مکتب میانه دهه احمدشاه با چند تن از همسنفانش روانه پایتخت گشتند با نیت خواندن، اما چی باید خوانند حتی پیش بینی نکرده بودند تا وقتی به نزد عبدالله نظری نرسیدند و او خودش شخصا این بچه ها رو روانه مکتب موسیقی نمود. وقتی که ما مکتب تمام میکردیم همین حیرون می باشه ما کجا بریم. خیلی احمدشاه پچو خطی روزی گدو میدونستن، میگفتن که ما همین چیزای موسیقی میریم. او وقت آموزشگاه موسیقی بود به نام کوچه عینی 47. کوچه عینی 47 خیلی هم آموزشگاه هنده. من گفتم خیلی میرم چیزی که در تقدیرم باشه. ما هم سوار شدیم در یک ماشین اینجا خیستیم رفتیم. یک ماشین گروزوای او عبدالله نظری را خیلی وخوری کردن او در گفته معلومه که اینا آموزشگاه موسیقی در میروند داخل میشوند. بعد همین خطی او دو کسه آموزشگاه موسیقی همین احمدشاه گفت که چیکار می‌کنی بیام مکتب موسیقی میریم خطی. بعد رفتیم کنکورس بدم اینجا. زورلا شاهدی رکتور بود. بعد وقتی در اومدیم در زال 26 کس همین رشتگی امتحان داد. بعد احمدشاه خطی راضی در پیش درانه که روکی بالشکوی من. همه کم بیش صنعتی موسیقی نوازی دتار همین احمدشاه یاد گرفته بودیم. دایه زنی و انا غیجک همینا رو میتونستم. 5 تا بالم دادم. همین خطی احمدشاه راضی با 2 سال دیگه در همین موسیقی اوچیلش خوندیم. سال 1964 آموزشگاه موسیقی را با اختصاص چنگ نواز ختم نموده و خدمت مادر وطن رفت و سربلندانه این مکتب متانت و شجاعت را نیز پشت سر نمود. از بس احمدشاه زمان تحصیل آمدن در شهر حاضره وحدت با مساعدت پیوندان مکان سکونت پیدا کرده بود. همانجا به حیث سراینده تئاتر خلقی به کار هنری پرداخت و تا سال 1971 در همین درگاه کار و فعالیت نموده تا مسند راهبر موسیقی دسته هوسکاران دست یافته بود. همزمان در فیلارمونی دولتی نیز همکاری میکرد و برای اجرای یک قطار نمایش‌ها گاه به تئاتر لاهوتی نیز دعوت میشد. پیوسته در آزمون و جمع آمد و فستیوال‌های سطح جمهوری برآمد مینمود و این بود که در مرکز دقت قرار گرفته راحت تحصیل و مسکو را نیز به دست آورد. اما تحصیل در مسکو را خوشدامن احمدشاه اجازت نداد. خیلی جدی دعوت کردن بعد این نمایش اسپکتاکل الفاچف فلان اتاق بیاد تئاتر لاهوتی رفت در اومدم که حاضرنگی اسکر عبدالرحمن فرستاد من. بعد من گفتم که بیاید مسکو خواندن میفرستم شما. من گفتم که آخه من زن دارم، 2 تا فرزند دارم، من خواندن نمیتونم. من رفته پرسم کنی گفتم که پرسید آمده در وزارت بود. بعد رفته خوشدامنم در قلب حیات بودم، عالم خطی مسیحت که گفتن که اگر روید مسکو روید نه که ما میریم همراهتون. ما گفتم اینو میبرم، من در یک کوارتر در اینجا زندگی میکنم. گفتم که اگر که احمدشاه مایلش موریزا خانه همین جده نیست که در همین ستا خانی. بعد اومدم همین گپا گفتم عینا گفتم که همین خیلی دومان میگه که در این نیست. گفتم که هست اینستیتوت صنعت میخونه اینجا اکتیوری. گفتم مایلش گفتم من همینجا بریزونه که مسکو نمیتونم. گفتم رفته خان این من امتحان اسپردم این ماهی علاقه همه خونده ایستادن، منم رفتم دیگر قبول کردم. اینجا قصه عجیبی از روزگار نوجوانی و عاشقی های احمدشاه را ضرور است ورقگردان سازیم که سالهای 60 سر زبان ها گشته بود. دروازه بچه‌ای که از وحدت دختر دزدید. با همین مانند عباره های زیاد هم به طور توهین آمیز
و هم با تمسخر صدا میداد. بالاخره پیدا گشت که این دروازه بچه همان احمدشاه الفتشایف بوده است. دختری را بوده شده باشد، همسر آینده و مادر 3 فرزند او زینب است. پدر اون وقت قطعی مادرم وقتی که مادرم در وحدت آرشینزاباد وای بود، دسته هنر جایی که صنعت وای بود، دادم اونجا چنگ می نواختم. مادرم با همین در سوهای در اون وقت در صنعت بودم، در همونجا شناس می شدم. پدر وقت در اینستیتوت صنعت می خوندن و هم در یک هم اینستیتوت صنعت می خوندن، هم در همون دسته هنر برآمد می کردن و چنگ می نواختن. با مادر شناس می شدن. مادرم از وحدت، بعد وقتی که شناس می شدن با هم خیلی عاشق می شدن. به درجه پدرم با مادرم عاشق می شود که وقتی که به خانه مادرم به نزد بیبی هم و رحمتی توی هم اومده مادرم رو خواستگار می شوند، بیبی هم اول من چنگ نواز و تار نواز دختر نمیتونه میگه تویم، پدرم قهر میکنه ابراهیم میروه. بعد با قطعی مادرم مصلحت میکنه اوچم میدزده، اوچم میدزده، امی شب و شب میه و ما اوچم چیزی که دارم میگیره قطعی شد، همونجا اوچم میدزده میگیره میبره از درواز. بعد در درواز تویشون میکنن. خیلی بعد چند مدته که رحمتی کم در بطن مادر میشود، بعد میایم بعد اوچم دیگه ببینیم چی میگه، هیچ دیگه خیلی توی کردن ولی دیگه دوم میتیم. دیگر باره برمیگردیم سر مسئله تحصیل. چون خوشنامند رضا نبود، احمدشاه گزینه دوم تحصیل یعنی دانشکده هنرهای زیبا را انتخاب نمود که این همه را اسکر عبدالرحمنوف ترتیب داد. در گروهی که اکنون احمدشاه تعلیم میگرفت، همسبقانش نورالله عبداللهیف، قیامالدین چخالوف، طالب بابایف، سلطان مراد بابا مرادوف، سانیا نوروزова، اسرار کمالالدینов، برخولی غلام حیدر و چند تن دیگر مانند این نفران بودند که بعدها چون هنرمندان معروف تئاتر و سینمای تاجیک هر کدام معمول و مشهور گشتند. عموما کورس عجایب ترینی همین چی بود؟ همین دانشکده هنرهای زیبا. گویا که مخصوص در این کورس همه کلان سالان جمع شده بودند. یعنی که ما 10 نفر گویا که بچه ها بودیم و 6 نفر دختران و همین 10 نفر فقط طالب بابایف و برخولی غلام حیدرов گویا که از پرته مکتب میانه راست به دانشکده آمده بودند. باقی دیگر همه الکی 10-12 سال استاژ کاری داشتند. همه به هر کاری مشغول بودند. احمدشاه رئیس پروفسوری اینستیتوت، من رئیس کمسمالی همون دانشکده. یعنی که همین کارهای راهبری همون چی گویا که به دوش ما بود، به دوش همین چی، چون که همه بچهای کلانسال و در بین همه ما احمدشاه با وجودیان فرق میکرد با آن که وای نه تنها هنرپیشه خوب، نه تنها یگیت بوزبالای زیبا، همون وقت خیلی زیبا بود و تا آخر زیبا بود احمدشاه، بلکه در وی یک چیزی بود که مردم به خود جلب کرده میتوانست و تمام همکورسان ناعیان به وی اطاعت میکردند. من همون وقت در قزاقخان زندگی میکردم، من نظر می آمدم و همونجا خانه ساختم همون قزاقخان و چون شب به وقت میشد ما همونجا میرفتیم، چون که سال اول گویا که بچه ها خوابگاه هم نداشتند. احمدشاه از اورجینکیزآباد می آمد همون وقت وحدت، قیامالدین چخالوف از فیضآباد می آمد، جمع می شدیم در همون خانه من و تابستان ها احمدشاه به جان و حالمان نمانده ما به درواز می بود. بعد وقتی که بار یکم رفتم و پدری احمدشاه موی سفید الفتشاه دیدم، بعد اون وقت فهمیدم که برای چی
احمدشاه مردمی بچه ها همه به احمدشاه گویا که یک وی داشته باشد همه در اطراف وی جمع می شدند و بعد من در افسانه های موی سفید یکی از منالوگ های کلانترین موی سفید به همین موی سفید الفتشاه بخشیده شده است. улфатшоев аҳмадшоҳ дар театри халқии орҷоникзобод солҳои тӯлонӣ ҳамчун роҳбари мусиқии театр ҳамроҳи ҳофизи халқии тоҷикистон Анвар Ғуломов ки режиссёри театри халқӣ буданд кор мекарданд. бисёр ҳунарманди воқеан ҳам нотакроранд аҳмадшоҳ улфатшоев ҳам дар театр ва ҳам дар синамои тоҷик. хуб аз рӯзҳои аввали донишҷӯӣ яъне ҳамсабақ буданамон аҳмадшоҳ улфатшоевро мо ака хондем. ҳамаи ҳамсабақон мо акаи аҳмадшоҳ гуфта муроҷиат мекардем, чунки дар сину сол ҳам аз ҳамаи мо калон буд. ҳамсабақони мо воқеан ҳам ма бисёр хушбахт ҳунарманд ва хушбахт шояд шахсе бошам ки бо чунин шахсиятҳо дар як гурӯҳ 4 сол таҳсил кардем ва зери роҳбарию зери сарпарастии бисёр устодони баркамоли саҳнаи тоҷик профессор Тамар Абдушукурова, профессор Аскар Абдураҳмонов, профессор Маҳрам Файзов, ин тараф Ғаффор Ҷураев, Султон Сафаров, Қурбон Ҳомидов ва Музаффар Хаёлов низ ба мо дарс гуфтаанд. Ғолиб Исломов, Тағвимурод Розиқов, Шоди Солеҳ, Асалбегим Саодатова ба мо дарс гуфтаанд. устод ҳоҷиқур раҳматуллоев бо мо кори дипломиро таҳия кардаанд дар саҳна ва аз ҳамсабақон низ барои чӣ ман бо ифтихор сухан мекунам, чунки ҳама яъне дар саҳна ҷои худро ёфтанд, мақоми худро пайдо карданд дар саҳнаи театр ва синамои тоҷик бахусус ва мо аз ин ифтихормандем. бо аҳмадшоҳ улфатшоев на ин ки як гурӯҳи 20 нафараи мо, ҳатто тамоми факулта ва тамоми донишкада унс гирифта буд. хеле хушбахт ҳамсабақони ман аз он лиҳоз буданд ки дар солҳое ки мо хатм кардем донишкадаро ва ин 4 тане ки ба театри лоҳутӣ ба кор фиристода шуданд, дар солҳои беҳтарини театри лоҳутӣ, яъне солҳои театр дорад даврони болоравӣ, яъне муваффақият комёбӣ ва футурравӣ дорад. инҳо соли 1975 аҳмадшоҳ улфатшоев, Нурулло Абдуллоев, Қиёмиддин Чақалзода ба театри лоҳутӣ ба кор фиристода шуданд. ин се тан дар солҳои ба театри лоҳутӣ рафтанд ки арбобони бисёр барҷастаи саҳнаи театру синамо кор мекарданд, мисли Асли Бурҳонов, Туҳфа Фозилова, хуб Ато Муҳаммаҷонов, Ҳошим Гадоев, Мариям Исоева, хуб бисёр буданд ва инҳо ба ҷуз аз мактаби ҳунарие ки мо касб омӯхтем, яъне ихтисос гирифтем, акнун мактаби дигар барои инҳо боз шуд. мактаби саҳнаи ҳунар дар паҳлӯи ин қадар устодони баркамол ва як ҳарфи агар омӯхта бошанд, тасаввур кунед ки инҳо чӣ гуна ҳунарманд ҳастанд аллакай. ва воқеан ҳам баъдтар оҳиста оҳиста ба аҳмадшоҳ нақшҳоеро супорданд ки ана ҳамин ҳунармандони номбар кардаи ма ин нақшҳоро дар солҳои мухталиф иҷро кардаанд, яъне бозӣ кардаанд. ҳоло донишҷӯи риштаи актёрӣ буд ки ҳамагон ӯро чун сароянда ва навозанда мешинохт. бинобар ин барои ба театри лоҳутӣ роҳ ёфтанаш ба ҳайси ҳунарманд роҳ ҳамвор буд, чун пайкари боло, қаду қомати расо, садои бурро ва чеҳраи нуронию зебо дошт ва ҷавобгӯи тамоми талаботҳои саҳна буд. бахташ баландӣ карду меҳвари илҳом ва манбаи тозакориҳои коргардонҳо гашт. акнун ҳама қариб бо улфатшоев нақшҳои марказиро рӯи саҳна овардан мехост. махсусан дар симои ӯ ҳама қаҳрамонҳои номвари таърихиро медид. як ҷавони қоматбаланд, зебо, садояш бисёр ҳам аҷоиб, арзанда, ҳамин чизҳоро ман пай бурдам. дар бараш Қиёмиддин Чақалов нашастагӣ буд. Ҳошим Гадоев ҳам хеле як хислат дошт ки
همین کدام صحنه کدام چیز وای به مقبول باشد از اثرهای کلاسیکی، یعنی که مضمونی بلند دارد، به صحنه گذارد. هنرمندا کتی همین دو جوان رو دیده عشق عرب به صحنه ماند. در نقش اساسی از خانم ها سوری سبزعلیوا، جوان زیبا مثل پری، و یک روز پس از جمع آمدی که هر هفته میشد اعلان کردند که اکنون به تالار کلان وارد شوید و یک صحنه با نام عشق عرب به شما نمایش داده می شود در اجرای جوانان نو آمده به تئاتر. ما در آمده شدیم، تماشا کردم، ما مخلص شدیم. حاضر خیلی که سکوت شد، سکوتی بود در تالار. از محمد جان قاسموف، اصلی برخانوف و دیگر همه هنرمندای تئاتر که اساسگزاران تئاتر بودن و ما هنوز جوان بودیم حضور داشتن. پس از تمام شدن این نمایش از جا خسته کفکوبی کردیم و در آنجا الفت شایف نقش اساسی رو میبازید. همون جوان عربی جوانه که عاشق شده است به این دختر. در نقش زین قیامالدین چقلوف بود. اکنون اینقدر اینها نقش به آدمش به صاحبش رسیده بود که دیگر یگان سخن یافت نمیشد. سوری سبزعلیوا نیست. انا همین خیلی اولین بار به دل و دیده ما جا شد الفت شایف. در صنعت تئاتری اولین نفرانی که دست این جوان را گرفته او را برای گام‌های جدی‌تر گذاشتن تشویق ساختند استادان بزرگ و معتبر چون اصلی برهانوف، هاشم گدایف و دیگران بودند. سپس احمدشاه چون سیمای صحنوی زیر راهنمایی‌های تحولاتچی تئاتر تاجیک خوشنظر майбалиев قرار گرفت و دیگر باره هنری او صیقل یافت و مکمل گشت. در چند نمایشنامه همکاری داشتم با این هنرمند خیلی عجایب، خیلی نادرکار، خیلی جوینده و از همه خوبی خصلت اکتیوری احمدشاه الفتشایف در آن است که او پیوسته جویندگی دارد، نیاز به کار، مهر نسبت بر کسب. این قیمتترین خصلت هنرمند است. باید در یاد داشته باشید شما هم سیمای رودکی، سیمای رستم، سیمای بهرام چوبینه و دیگر سیماهای بزرگی را آفرید که این در تئاتر ما و عموما صنعت اکتیوری تاجیکستان، صنعت اکتیوری ملت ما صحیفه به خود خاص و ناتکراری دارد. امروز اگر من از نو رویزور گوگل را تهیه می کردم، من البته رول انیقترش نقش حاکم شهر را به الفت شایف می سپردم و یا که زنگیری خود گوگل رول پتکلیوسن را به عهده این اکتیور برجسته می سپردم، چون که یومور نازک، پسیکولوژیسم عجایب، جهان باطنی قهرمان را تا درجه او جسته، کوفته و همه طرفه صیقل میدید که این تمام ابرازهایی که از طرف گوگل بزرگ آفریده شدن خیلی موافقت دارد. در تئاتر نمایشنامه‌های زیادی با هنر احمدشاه الفتشایف صحنه را گرم نمودند که قریب در اکثر آن نقش‌های برجسته و مرکزی را آفریده است. عشق عرب، یادگار از داخونده، رودکی از رودکی، بهرام از بهرام چوبینه، بای و خدمتگار، رستم از رستم و سهراب، سامان خداد، سید،
شاه خسرو پرویز از باربد، امیر عبدالاحد از اعلامه ادهم، شاه اگی شمع معرفت، شاه لیر، زردشت، رعد و برق، شاه مسعود غزنوی، اردشیر چار از سپیتمن، آریایی، چادر نیرنگ، عیادت، سپهسالار سهل بن منصور از رودکی، زندگی نامه، عشق نابینا از جمله نمایشنامه هایی می باشند که با هنر احمدشاه روی صحنه آمدند. احمدشاه الفتشاه وقت میگوییم یک سیمای تاجیکانه بسیار قد و قامت بسیار بلندی، چشمان بسیار بزرگی تاجیکانه پیش نظر می آید و من رستمشون هم دیدگیم، بعد رودکیشون هم دیدگیم، من محمود رکه هم دیدگیم، گرمیشتاغو هم دیدگیم. برهانکه اول رودکه برهان اصلی بدرالدینش برهانوف بازی میکردن، بعد خودشون اصلی برهانوف ماندن و محمود جان درست کردن. اصلی بدرالدینش برهانوف، محمود واحدوف، احمدشاه الفتشاه، اونها رو هر کدام یک پهلوی رودکی رو بازی میکردن. صلابت، جذابت رودکی در احمدشاه الفتشاه بود. اینتלקטואلی و قرائت شعر در محمود واحدوف بود. هر کدام یک پهلوهای خاصی رودکی را بازی میکردند. رستم و سهراب گرمیشتاغو دیگر خیلی بازی میکردند. اون کس کشتیگری بسیار بخواد بودند و همین نغز بودند. احمدشاه الفتشاه با هاشم گدایف رستم بازی میکرد، احمدشاه و سهراب هاشم گدایف، هر دو هم قد بلند. هاشم هم قد بلند. در تئاترها می شود بعضا. در کلوب زادگاه هاشم گدایف در تئاتر تابستان بگاه نمایشی رستم و سهراب ماندیان، اکو در نزد وطندارای خودشون بازی میکند هاشم اکا و چنان همین خیلی با قوت قپیدگی همین احمدشاه همین باید افتاد، همین گوشتین میگیرن. نمی سهراب خیلی نمیشود، سهراب رستم احمدشاه است، سهراب نمی افتاد. خیلی دیگر با گوش هاشم میگد این مردک خودت افتان خیلی نمیگه، همین وایز تالار دیگه یه سهراب بزنش. همین خیلی میگه یک صحنه با فکرم یک صحنه ای که 7 دقیقه میرفت یا 10 دقیقه، با فکرم یک 25 نیم ساعت همین تالارم هو گفته ایسا اینا هم همین میگو هنگم کن میگود با هاشم گدایف. گفتم بچم من واسه میغلطم پرتاخته به یک عذابا بد. یعنی خیلی حالت هم بازم رخ میده در تئاتر. در عرفه 50 سالگی تئاتر لاهوتی از تمام اتحاد شوروی هیئت کلان به تاجیکستان تشریف آورده بود و نمایشنامه رودکی باید نمایش داده میشد. پس از مرگ نابهنگام هنرمند محبوب محمود جان واحدوف که نقش رودکی را میبازید، کارگردان نمایشنامه اصل برهانوف این نقش بس و مرکب را به دودلگی به احمدشاه سپارید. روزی نمایش بود و همه با شوق نمایشنامه را تماشا داشت، حتی راهبران اول آن وقته جمهوری. اما ناخوشی در صحنه روی داد و پای رودکی یعنی احمدشاه هنگام اجرای نقش میشکند. از بس نفری ذخیروی نبود، مأموریت مجبور شد رسما از تماشابین و هیئت مهمانان خارجی عذر پرسیده ادامه نمایش را قطع سازند. اون وقت توفخان فاضل و ملکه بودن، هاشم گدایف شاه نصر، خیلی همه بزرگا بودن، همه حتی محمد جان جنید بازی میکردن.
برهان رجبوف شاعری نخست شاعری دربار بازی میکردم. اکنون این یک چیز تاریخی است. بسیار ترسیدم که برهانوف استاد رئیسور همین اثر بودن، گفتن که نترس بچم. من دیدم که قوتت میرسد. من اول خودت تیار میکنم. تیار که شدی بعد من نزدی استادا میبرارم صحنه با. بعد ما یک ماه در گریمخانه شده همراه اصلی برهانوف مشق میکردیم، تیار کردیم رودکی. بعد من به صحنه برآوردم. این یک فاجعه شده در حیات من. یکم قسم گذشت، دوم گذشت، چهارم، پنجم وقتی که رودکی میگوید که نزد ملکه میدارد، ملکه سبب میشود که شاه ناصر قبولش میکند، میگوید که پگاه بیاید در بزم شاعرای عرب به زبان دری شعر خوانید. من از خرسندی مج ناصر حسن رو بازی میکردن، رفتیم دویده میریم که بلندی پایان بله چی زینه پای نماندن. از همون بالا من خطا شدم، نه زدم زمین بر ناصر حسن از بالای من زدن، یک باره دو پام شکستن. اکن انترکت شد. بعد همین انترکت است، دو تا انترکت بود. بعد برآمدیم خشتیم، یکی نگاه کردم که پاهم خیلی ورم کردن. اکن نمیدونه اصلی بدردینش نمیدونه که چی گپ شد. چی گپ شد؟ وقتی معلم پاهم ورم کردن درد کردیست نمیدونه چی شد. یکی بینیم که پشت کفش انم قدری بلند شده از هر دو پا. намоишномаи баҳроми чӯбина дар эрон дар бахши озмунии театрҳо иштирок намуда мақоми аввалро соҳиб гашт ва пас аз анҷоми озмун тибқи барнома гурӯҳ бояд ба ватан бармегашт. вале азбас намоишнома тамошобинони эрониро сахт таҳти таъсир қарор дода буд, аз ҷониби ҳайати эрон дархост шуд ки намоишнома 7 рӯзи дигар дар калонтарин театрҳои ин кишвар намоиш дода шавад ва ин дархост иҷро гашт. барои нақши дохунда дар номинаи рӯҳияи ватандӯстӣ дипломи махсусе бо имзои худи брежнев, роҳбари онвақтаи иттиҳоди шӯравӣ, соҳиб гаштааст. нақши дигари мондагори аҳмадшоҳ улфатшоев баъди гурмин завқибеков ин рустам аз намоишномаи рустаму соҳроб буд ки басо барозандаву арзанда омадааст. چرا به فرمان شاهنشاهت گردن نمی‌فراری؟ قلعه سفید از دست رفت، شهر و دهات همه سوخت، هجوم تورانیان تا رفت شدت میگیرد تو برسی فارغ بالی میکنی. او قسم به نامی کیان کی اگر تیغم در دستم نبود من خدا تو را سر میزدم. تیغ میگویی؟ این است، این است تیغ. گیر گیر. میترسی، پیر شده ای. аҳмадшоҳ улфатшоев бо андохтани таҷрибаи корӣ ҳунари худро дар ҷодаи коргардонии санҷида муваффақ гардид. ҳамчун намунаи олии кори коргардонии ӯ мазҳакаи қиссаи ғамгину рангинро ном бурдан мумкин аст. аҳмадшоҳ баробари марди саҳнаву ҳунар будан дар дунёи инфиродӣ ё худ воқеӣ комилан шахси дигареро мемонд. ҳамагон ӯро чун як нафари дар ҷои лозима шӯху ҳалиму нармгуфтор ва дар дигар ҷо ҷиддиву якрӯву тавоно ва устувору дурусткор медонистанд. маҳз ҳамин сифатҳои аҳмадшоҳро ба инобат гирифта соли 1981 бо ҳамраъии ҳамкасбон ӯро директори театри лоҳутӣ интихоб намуданд ки дар ин симмат низ саҳмаш дар пешбурди кори театр басо чашмрас аст. ҳам як марде буд ки бисёр ҳақҷӯю ҳақпараст буд ва воқеан ҳам сарварира мушкилот ба уҳда дошт. дар театри лоҳутӣ воқеан ҳам кор кардан, эҷод кардан паҳлӯи ҳунарпешоҳӣ хеле муваффақ мушкилот ҳам дорад, кайфият дорад, фарз кардем хуб, вале мушкилотҳои худаша дорад. новобаста аз ин
аҳмадшоҳ тавонист ки дар труппаи театри лоғутӣ, яъне миёни ҳунарпешагони театри лоғутӣ обрӯи хосаеро пайдо кард ки вазифаи директории театрро низ ба ӯ супордан ба зимма дошт ки ин кори бисёр сангин аст. бо ҳамкасбони мо сару кор гирифтан, онҳоро сарварӣ намудан хеле кори сангин аст албатта, вале бояд як нафаре худаша қурбон кунад ва дар хизмати ин мардум бошад, дар хизмати ҳунарпешагон, ки аҳмадшоҳ бо сарбаландӣ аз рӯдаи ин чиз баромад. ин ҳама ҷило ва заҳматҳои намоёни аҳмадшоҳро ба инобат гирифта, соли 1994 ба ӯ унвони ҳунарпешаи шоистаи тоҷикистон дода шуд ва соли 2001 бошад ба ӯ унвони ҳунарпешаи халқии тоҷикистонро сазовор донистанд. ҳама унвонҳоро дошт. ҳатто аз давраи партияи коммунистӣ ордени Ленину, мукофоти комсомоли Лениниву мукофотҳои бисёр дошт. ҳамаш ҳастанд. инҷа унвони халқиву ҳамиҷам дар соҳаи ҳуқуқ аз тарафи давлатӣ ордени вайш доданд. ҳамон бехатирово метиҳанд ку ҳам хеле дошта. бисёр унвонҳоро дошт. соли 1976 аҳмадшоҳ дар курси дуюм таҳсил мекард ва ҳамон сол наворбардории филми Достони Сиёвуш бо коргардонии Борис Кимягаров ҷараён дошт. донишҷӯёни зиёде бахт барояшон хандиду дар ин филм нақшҳои хурду лаҳзавиеро офариданд, ки аҳмадшоҳ низ дар ин миён бенасиб намонд. ин аввалин таҷриба ва ошноии ӯ ба дунёи пурасрор ва сеҳрангези синемо буд, ки баъдҳо дар филмҳои зиёд аз ҳунари ӯ то андозае истифода шуд. нақши аввалину ҷиддие, ки дар он симои воқеиро аҳмадшоҳ офарид, ин филми «Кумир» ё худ маҳбуби коргардон Ёр Муҳаммад Аралов. Я только заикнулся, он тут же послал меня. А кто завтра будет петь на свадьбе? Чего не знаю, свадьбы твои проблемы. Понятно, значит бахтик от вас. Может быть, ты сам споешь, а? У тебя же здорово получается. Джонона био, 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 кипазмон, шудаман, а? Что ты болтаешь? Я уже забыл, когда пел в последний раз. Замучили вы меня. Все надоело. А ты покопайся в своей башке, найдешь кого надо. Кого искать? Поздно, поздно искать. Он для нас нужный человек. Для тебя они все нужны. Но я не могу разорваться на 100 частей. Я всю жизнь только и делаю, что работаю на твоих нужных людей. Превратили меня в администратора. Каждого умоляю, унижайся из-за грошей. Не хочет петь? Гнать его. Да при чем и тут? тебя за компанию. Успокойся, чего ты разошелся. Лично я для тебя создавал всегда все условия. Кого бы, чего бы ты ни захотел, все было в твоем распоряжении. Но если ты выгонишь его, меня, а с кем ты завтра будешь работать? Найдутся. В мире много талантливых людей. Так что спокойно обойдусь. И без тебя. вале шӯҳрати аслии аҳмадшоҳро дар синемо филми «Ашк ва шамшер» муҳайё сохт. Ты кто? Васе? Ну, говори. Я пахарь, маслобойщик. Узнал, что вы здесь и прибыл сюда. И что ты хочешь? Мой брат Назир в поисках паденной работы. Поехал в Шахрисабз. Его там оклеветали, будто он убил человека, и бросили в тюрьму. Поверьте, он богобоязненный, добродушный, досточтимый. Он не может убить человека. аҳмадшоҳи азиз, аввалаш бениҳоят актёри болаёқату нокушода. яъне мо мегӯем ки ҳар як актёр як имконияти бозидани ролҳои ҳархела шуданаш дорад. мана дар филми «Ашк ва шамшер» шумо дидед, тамошобинон бениҳоят дидан, бениҳоят хуб кушода шуда тавонист. дар ин хусус бисёр ҳарф задан мумкин. баландии таппиши дилаш, маҳорати
актёрии вая санҷидан мумкин. ин тамошобин ки дид ва худаш медонад лаёқати актёр. афсӯс мехӯрам ки ман аз филми камоли хуҷандӣ порча нишон дода наметавонам, чунки вай ҳоли дар монтаж аст. устоди худи камола рола иҷро кардам. дар онҷа як порчае ҳаст ки дар вақти бистарии устодаш камол медарояд ва фотиҳа мегирад ки ба эрон равад. ин дар тамоми филм мумкин гуфтанд ки кулминатсияи асосии ин филми 10 сериягӣ. лекин агар тамоми актёрҳо ба ин дараҷа ҳунари худа нишон дода тавонанд, гӯед ки ин филм филми ҷудо миллӣ ва филми бениҳоят баланд дар бораи худи камоли хуҷандӣ. раҳмати Тоҳир Собиров яке аз режиссёрҳои сахтгир буда. сахтгир. бо раҳмати Тоҳир Собиров кор кардан ин кори ҳазил набуд. вай худаш баробари актёрҳо, ҳунармандо шабҳо хоб намерафт. худаш баробари ҳунармандҳо ранҷ мекашид. худаш азоб мекашид. худаш саҳнаҳоя бозӣ мекард, мефаҳмонд. ба ҳамин хотир филми ашк ва шамшер, филми охирони даврони шӯравӣ буд. яке аз филмҳои беҳтарин биромад ки дар онҷа ҳама ҳунармандои тоҷик, ҷавонои тоҷик аз ҷумла ман, дигаро нақшҳои асосия дар ҳамин филм бозӣ карданд. ба фикри ман филми бисёр таърихӣ, филми ҷолиб биромад. аҳмадшоҳ улфатшоев яке аз нақшҳои бисёр ҷолиба бозӣ кард ва худи Тоҳир Собиров ҳам аз ин чиз розӣ буд. вақте ки бозӣ мекардам, ҳама майдон, ҳама наворбардоро, ҳама одамое ки мутахассисое ки ҷалб буданд, аз бозии раҳмати аҳмадшоҳ розӣ буданд. гарчанде авҷу шукӯҳи ҳунарии аҳмадшоҳ ба даврае рост омад ки чархаи синамои тоҷик то андозае аз гардиш боз истода буд ва мутаассифона ҳунармандони ин насл дар пардаи синамо чандон дуруст истифода нашуданд. аммо бо вуҷуд маҳз дар ҳамин марҳила нақшҳои бештари синамоии аҳмадшоҳро дидан мумкин аст. пилтапеч, захми носур, маҳдӣ, шоҳин, дар орзуи падар, сароби биҳишт, умеди охирин, хезет суд меояд, ман тавонистам негуфтан, фоҷиа, мӯъҷизаи ишқ ва чандеи дигар аз зумраи филмҳое мебошанд ки ҳаводорони зиёд доштанд ва ҳунари аҳмадшоҳ дар ин филмҳо васеъ истифода гаштааст. мутаассифона филми камоли хуҷандӣ нотамом монд, чун умр ба коргардони он Тоҳир Собирови нотакрор вафо накард, вагарна мо имрӯз яке аз нақшҳои дигари барҷастаи Аҳмадшоҳ Улфатшоевро дар ин филм медидем. аҳмадшоҳ дар оила падари меҳрубон ва ҳамсари вафодору дӯстдор буданд, ки фарзандон аз падари худ меболанду ифтихор доранд. ман дар бораи падар чанд қадаре ки гап занам, ба фикрам ки камай, барое ки ҳар як сухана, ҳар як дақиқа ва ҳар як сонияе ки мисол падар дар тарбияи мо будану мисол ба воя расидем дар ҳамин оила, ман шукрона аз он мекунам ки ман дар ҳамин оила ва аз ҳамин падар модар ба воя расидам. ман тарбияи ҳамин шахсияти бузурга гирифтам. ман шукрона аз он мекунам ки ман духтари Аҳмадшоҳ Улфатшоев ҳастам. ҳар як ёддоште ки аз падар аст барои мо як афсонае. афсонае ки мо гарчанде ки мешинем бо худ ёд мекунем, ҳар як калимае ки мо қатъи апам мезанем, мо хонавода қатъи мисол гап мезанем, ҳеҷ соат дақиқае нест ки мо аз падар, аз модар, аз бародар ёд накунем.
кӯдакӣ мо акун чӣ хел бигӯм як хел рӯзое буд ки мешиштем ҷое буд мегуфтем ҷое буд механдидем мо дар як оилаи калон шудем ки мо озод будем оилаи демократ оилаи озод оилае ки падари ман як бор як калима гапа мегуфт мо аллакай аз нигоҳи падар мефаҳмидем ки падар моро чӣ гуфтан мехоҳад дар оила падари мо ман наметавонам бигӯм ки бисёрта шахси сахтгиру серьёзне будан не падари бениҳоят меҳрубон якун дар оила буман ки хурдӣ раҳмати акам шоҳрухшоҳ сурайёи апам баъд ман мутаассифона аҳмадшоҳ солҳои охири ҳаёташ як зарбае хӯрд ки на ҳар инсон тавони бардошти онро дорад он ҳам бошад дар суги писари якҳаву ягона сӯхтан ки ба таври нобаҳангом ҷавонмарг гашт бо омадани ин нохушӣ болои хонавода аҳмадшоҳи чун кӯҳ устуворро шикаст ва дигар мадори парвозу ҳавсалаи зиндагӣ дар ғами фарзанд рафт медонен як ҳолате буд ки ин ҳолата ман ба шумо гуфтаам наметавонам ҳамин хашам медонам ки вақте ки падарам дар ҳамин базоно мезанаду шоҳрух гуфтад фарёд мекунад аз ҳамон ҷо хел кардем ки ҳамин тамоми замину замон ба ларза даромад من به شما همش را میفهمونم ما برای حیات فرزند شما در حقیقت مبارزه بردیم لیکن به نتیجه چی؟ آرام شوید آرام شوید کنی وای در کجا؟ آی من اصلا او مرد سوخت اون بچهش سو بچه قابل بود جسور بود نوتر دارم سالهای آخر احمدشاه به میلان سوی تئاتر میرفت تا از غم فارغ گردد و اذیت جسمی و روانی را به باد فراموشی سپارد اما این کلفت دیگر ورا رها نساخت تا آنکه 10 روز بعد از پر کردن سین 75 روز 9 اکتبر سال 2020 بر اثر فشار بلندی در بیمارخانه قریه بالا دنیای فانی را برای همیشه ترک گفت. 6 تا پسر بودیم. هیچ خیلی که در دلم نقش ماند. اما یک نصیبی وای آمد در مدت 1.5 سال همین 4 تا اکم و دادرم در مدت 1.5 سال رفتن. نمیخواد مصیبتی پای در پای هم آمد نه که این نقش میمانه دادم. برای گرامی داشت یاد و نام نیکش در ناحیه درواز خانه فرهنگ جماعت دهات ویشخرو را به نام هنرپیشه خلقی تاجیکستان احمدشاه الفتشاєв گذاشتند. ما امروز در خانه فرهنگ دهه جلف جماعت دهات ویشخرو به نام احمدشاه الفتشاєv قرار داریم. سال 2022 بنای خانه فرهنگ از نوسازی گردید و از اون خاطر که وزارت فرهنگ جمهوری تاجیکستان و مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه درواز مراجعت کرده بودند که در ناحیه درواز در زادگاه این استاد یکی از مؤسسه‌های فرهنگی
به نامش گذاشته شود و به همین خاطر با قرار مجلس وکیلان خلق ناحیه درواز خانه فرهنگ جماعت دیهات ویشغر به نام استاد شادروان احمدشاه الفتشاه نامگذاری کرده شد. در حقیقت همه خدمت‌های برادر ما را هم جماعت دیهات ویشغر و هم حکومت ناحیه درواز و با دستگیری فرهنگ ولایت، بخش فرهنگ ولایت و وزارت فرهنگ کوشش کردند و همین خانه فرهنگی را که امروز با تمام هستیش یکی از شخصیت‌های بزرگی صاحبکار همین وطن دوستی همین دیار آباد و زیبا گردان به نام این برادر ما گذاشتن. ما از نام اهل خانواده، از نام کلان هممون منتداری خیش را بیان میکنیم. خدمت‌های شایانی بودند در سطح جمهور که پیش از همه از روزی که از دست جناب عالی پیشوای ملت معظم ملت ما عنوان‌های بلند افتخاری را صاحب گردید، با برای وی مسئولیت، برای وی وطن دوستی، برای وی مهنت کردن برای ملتش خیلی خیلی باز زیاد گردید و هر یک رفتار و هر یک کوشش و هر یک قدمی اون برادر ما باعث افتخار ما بود. هر یک کوششی که او میکرد برای ملت میکرد، برای دولت میکرد، برای وطن میکرد، برای آبادی، برای گلگوشکانی این ملت این خلقت کوشش میکرد که همه تلاشهایش را بجان کرد. احمدشاه سزاوار زیست، استوار زیست و باوقار زیست. نفری بود که پیش کسی و چیزی سرخم نکرد. هرچی داشت با هنر و مهنت و زحمت حلال خود به دست آورد. سربلندانه روزگار برد و سربلندانه بندگی به جا آورد. یاد و نامش گرامی باد. راه هنرمند پیراهی است سوی قله مشکل فتح کی در پشت سر نمودن آورنگ های پرخطر تنها زحمت و آموزشی پیوسته می توانند بهرش عصا باشند. در گسترده هنرها بسیاری از هنرمندان می آیند و می روند. این آمدن ها و رفتن ها یکسان است. آمدن برخی نیامدن است و رفتن برخی رفتن نیست، ماندن است. راز این ماندن به آینه بازتاب نیازهای روحی انسان ها مبدل کردن خویش می باشد. جانی کدوست که قدر یاری همدم داند، آها کسوخت دل که لحظتی غم داند. آدم ز کجا و خاکی آدم ز کجا، آجانه آدم باشد که قدر آدم داند.
آدم باشده که قدری آدم داندی